تہاکوں اڄ دا موسم کیویں لڳدا پئے، ݙیکھ سڳدے وے۔ اے سارا ݙیکھ کیویں دھند دھند لڳدی پئی ہے، تہاکوں میں ݙسینا اے کیویں لڳدی پئی ہے۔ سب توں پہلے تمام دوستوں کو السلام علیکم، کیا حال جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد اصغر اور تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ تے تہاکوں جیڑھا پچھوں نظر آندا پئے نا موسم، تے اڄ فل گرمی توں بعد نا تھوڑی جی اندھیری آئی ہے، مطلب ہلکی جی ہوا چلی ہے، جیندی وجہ توں ساری دھوڑ دھوڑ مچ ڳئی ہے۔ اگر تھوڑی تیز آ ویندی تاں وت دھوڑ ختم تھی ویندی، لیکن اتنی تیز ہوا وغیرہ حالے وی چلدی کھڑی ہے۔ اے ݙیکھو، اے ساری مطلب کہ اڄ ہلکی جی اندھیری ہے۔ ویسے آندی تاں ٻہوں تیز پئی ہے، ایں پاسوں ایویں لڳدا پیا جیویں آکھو ہݨ رات تھی ویسی، جیویں پچھے پئے اندھیری ہے نا، رات تھی ڳئی ہے۔ تے اڄ اونویں آندی پئی ہے، لیکن ہلکی تھئی ہے، مطلب تھوڑی جی ہوا چلی ہے، جیندی وجہ توں اے ساری دھوڑ دھوڑ تھی ڳئی ہے۔ ہاں، دھند دھوڑ دھوڑ لڳدی پئی ہے، کجھ شے نظر نہیں آندی پئی، ساری دھوڑ ہے پئی۔ اے ݙیکھو، تہاکوں میں پورا گھما کے ݙکھانا، اے ݙیکھ ہر پاسے دھوڑ دھوڑ نظر آندی پئی ہے۔ ایݙو ہر پاسے ایویں جیویں آکھو بارش نہیں تھی ڳئی ہوندی ہے، ادھ جگہ تے ایویں لڳدی پئی، لیکن اے ہے یکی دھوڑ، اندھاری تھیوݨ دی وجہ توں نا ساری دھوڑ دھوڑ نظر آندی پئی ہے۔ کوئی انت تو نظر کجھ نہیں آندی ہے، ݙیکھو ساری دھوڑ ہے پئی۔ ٻئی تھوڑی اندھیری آ ویندی نا، وت فائدہ تھی ویندا، مطلب کہ دھوڑ ختم تھی ویندی۔ ہݨ تک بݨ کے کھڑ ڳئی اور گرمی ٻہوں زیادہ مچدی ویندی، بݨدی ویندی ہے، کیونکہ ہوا رک ڳئی ہے۔ تے ہݨ ݙیکھو ہوا کجھ کون چلدی کھڑی۔ دھوڑ دھوڑ بݨی کھڑی ہے تھئی، ہوا وغیرہ رک ڳئی ہے تھئی۔ تے مطلب اللہ تعالیٰ بارش ݙیوے تے وت دھوڑ ختم تھی ویسی، یا تھوڑی تیز ہوا چل آوے تے وت دھوڑ ختم تھی ویسی۔ تے حالے دھوڑ دھوڑ مچی کھڑی ہے، اے ماحول واسطے نقصان دہ دھوڑ جئی مچی کھڑی ہے تھئی۔ اے ݙٹھی وے ہر پاسے دھوڑ ہے پئی، اے ݙیکھو۔ تہاکوں جیسے نظر نہیں آندی پئی نا اے والی جگہ، لیکن کیمرہ تہاکوں ݙکھاوے نا، دھوڑ نہ ہووے تے تہاکوں توڑ تک ݙکھاوے۔ تے لیکن اے یکی دھوڑ ہے پئی، لیکن تے یکی دھوڑ ہے۔ ہر پاسے دھوڑ ہے، ݙیکھو پورا میں تہاکوں گھما کے ݙکھاواں، ہر پاسے دھوڑ دھوڑ نظر آندی ہے۔ ان تے ݙٹھی وے یار، یکی دھوڑ ہے پئی۔ ہر پاسے میں دھوڑ ہے۔ اندھاری آندی آندی رک ڳئی۔ ہلکا ہلکا سورج وی نکلدا ہے۔ اے ݙیکھو، ہلکا ہلکا سورج نکلدا آندے، لیکن دھوڑ حالے اونویں کھڑی ہے۔ ہر پاسے دھوڑ دھوڑ ہے۔ بارش تھی ونڄے تاں وت دھوڑ ختم تھی ویسی، یا تیز ہوا وت چل آوے تاں وت دھوڑ ختم تھیسی۔ آوے تاں ایویں ماحول خراب تھیا کرے تے دھوڑ تھیوݨ دی وجہ توں ݙٹھی وے ہر پاسے دھوڑ ہے۔ ہر پاسے تہاکوں دھوڑ دھوڑ نظر آندی پئی ہے۔ موبائل دا کیمرہ اگر دھوڑ نہ ہوندی، او توڑ تک ݙکھاوے ہا، لیکن ہݨ دھوڑ ہے نا، کجھ نظر نہیں آندی پئی۔ اندھاری وچ آندی آندی رک ڳئی ہے تھئی۔ تے اللہ تعالیٰ بارش ݙیوے، تساں دعا کرنی، اللہ تعالیٰ بارش ݙیوے، مطلب دھوڑ ختم تھی ویسی۔ کافی ݙینہاں توں مطلب کہ ایویں اندھاری دا او بݨدے مول، تے اندھاری آوݨ دا ایویں چانس بݨدن، رک ویندی ہے اندھاری۔ لیکن بارش اللہ تعالیٰ ݙیوے، ساݙے علاقے دے حالے بارش کون تھئی، ٻئیاں علاقے دے تھیندی کھڑی، اللہ تعالیٰ سارے علاقے دے ݙیوے۔ جتھاں جتھاں نہیں تھئی نا، او دعا کرنی ہے اللہ تعالیٰ انہاں دے علاقے دی ݙیوے۔ ہݨ دھوڑ مچ ڳئی ہے ہر پاسے۔ Welcome back viewers. مطلب کہ اڄ صبح صبح the time تھی چکے، ہݨ کل والا ولاگ مطلب پورا کون نہ آئی، اڄ اتھوں ولاگ شروع کرنا پیاں۔ تے ݙیکھو ہر پاسے حالے تک وی دھوڑ کھڑی ہے۔ ݙیکھو گرد غبار حالے تک وی ݙیکھو باقی ہے۔ ݙیکھو ہر پاسے ایویں لڳدا پیا جیویں سردیاں دے دھند وغیرہ نہیں مچ ویندی، اونویں لڳدا پیا ہر پاسے دھوڑ دھوڑ ہے پئی ہے۔ ݙیکھو حالے وی بارش وغیرہ نہیں تھئی تے اندھاری ہوا وغیرہ وی نہیں چلدی پئی، جیندی وجہ توں ہر پاسے دھوڑ ہے۔ بہت زیادہ مچی کھڑی ہے۔ کل دی اندھاری ہوا وغیرہ چلسی، میں آکھیا اندھاری ہے، دھوڑ وغیرہ ختم تھی ویسی، لیکن حالے تک وی ختم نہیں تھیندی پئی۔ تے ہݨ صبح صبح the time تھیندا ودے، اے ݙیکھو سورج جتھاں آیا ودے نکلدا ودے حالے۔ تے مطلب کہ حالے تک وی دھوڑ نہیں لتھی ڳئی۔ تے بارش تھی ونڄے وت تاں موسم خوشگوار تھی ویسی، دھوڑ وغیرہ ختم تھی ویسی۔ حالے گرد و غبار مچا کے ہر پاسے تہاکوں میں پورا ݙیکھ ݙکھاواں۔ حالے تک وی اونویں کھڑی ہے تھئی۔ تہاکوں کیمرے تے کم لڳدی پئی ہوسی، لیکن ہر پاسے ݙیکھو اتھاں ݙٹھی وے کیویں لڳدی پئی ہے۔ ہر پاسے ݙیکھو اتنی دھوڑ دھوڑ۔ اللہ تعالیٰ بارش ݙیوے تے کمنٹ وچ آمین ضرور لکھیں۔ تے ایں ولاگ دا اتھائیں اینڈ کرݨ سے، امید ہے اے ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ وت ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔